السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا چے حال ایں؟ وشے برابر۔ ٹھیک ایں، وشے برابر ایں۔ شکر ایں۔ تو چے حال ایں؟ الحمدللہ وشے۔ شکر ایں برابر ایں۔ سیٹھ جمعہ ای باغ کجا ایں؟ ما پہ کار آتکگوں۔ سیٹھ جمعہ ای باغ ادا ایں، برا ترا پیش داروں۔ او، بیا روں برا پیش دار۔ جمعہ ای باغ ایش ایں۔ بلے تو اے مردے کا روگا، اے مرد شریں مردے نہ، ادا باز اتکا شتا، تو پہ وتا من کہ دگہ کاری بچار شرتر ایں۔ او ما یک برے ری کارو کنی، بارے چارینی کارو مارانی، بارے پہ رندا چی بی نا۔ اچھا، ما وترا سوچا، بلے گڑا باغ ایش ایں، اے گیٹ انت، بر توکا مردے نشتا، ہمودا مرد ہمودا کاپلے چیرا صحیح ایں۔ او صحیح، شر، شر، بس مہربانی، شر، وش۔ شر، وش۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ لالا چے حال ایں؟ جوڑا وشے؟ برابر ایں۔ ٹیٹے دی طبیعت وشے؟ شکر ایں۔ دگہ چے حال ایں؟ ہیر وشے، الحمدللہ، اللہ رحم کتا وشے۔ تو ما اتکو ہمینگو کاری واسطہ، چہ سیٹھا اشتا مردمے لوٹی، ما پہ کار آتکگوں۔ او، منی سیٹھا نام گے کہ مردمے داری۔ ہاں۔ تو گڑا کار کنے پکا؟ او، ما پہ کار واسطہ اتکگوں۔ گڑا ما سیٹھا پونی بجنی۔ او، جست بکن۔ یہ بری آپی بر گا۔ ہلو۔ سیٹھ مردے اتکا، گوشی من کار لوٹیں، تو گوشتا منی کرا من مردمے داری۔ صحیح، صحیح۔ سیٹھ گوشی بیگا بیا، بیگا گڑا مردما چاری، من دوستی من کار چاری۔ اچھا، من بیگا پدا گوشی کائیں چاری ترا۔ ہاں، بیگا۔ ہاں۔ او شریں گڑا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال واجہ؟ جوڑے، برابرے، طبیعت وشے؟ دگہ چے حال ایں سیٹھ؟ وشے، الحمدللہ، اللہ احسان ایں۔ الحمدللہ دگہ۔ شکر اللہ۔ شما اتکوں کارا، منا مرچی کہ تئی کرا کاری است ایں۔ بلے۔ اتکوں کارے واسطہ۔ کار، او کار ہستیں، کار ہمیشی تو گندگا دے پسے کاریں، باغے کاریں۔ اور یہ کار تو ساری کتگا۔ او ما گشتیں گاں کار کتا۔ کار کتا گڑا مراد تو تکلیف ایش درائیں کار مارا پیش دار، بلے باندا پر وتی کار آئی۔ بیا من ترا کارا پیش دار۔ واجہ تو کار ما چارتاں۔ شما نوں منا تنکا بارے چچو دیئے؟ تنکا ہمیکا کہ مراد دیگا ترا دئیں، مرادی 500 ایں، ترا 500 دئیں۔ ہاں، 500 شر ایں گڑا۔ 500 تنکا دئیں۔ کار کنے گڑا مراد برو شرا باغے کار مارا درانا پیش دار و خدا ہر چیز ترتیب تو وش اتر زانے۔ برو مراد۔ اے کا بھی رونگیاں۔ اے کا برگیاں؟ ہاں، اے کا بھی برگیاں، اے مچ بھی گوش کنگی۔ ہاں، مچ گوش کنگی، ہاں۔ ہاں، اے مچ گوش کنگی، پدا اے گوش، ہاں۔ ہاں، اے گوش، گوش۔ ہاں، اے گوش بھی ترا گرگی۔ ہاں۔ سیٹے کار ہمیشہ تو اگر خود کنے، سیٹے کار ہمیشہ ترا پیش داشت کنا۔ ہاں، شر ایں گڑا کار ہم کنی۔ تو صبح گڑا مچ کارا پدا گری۔ شر، صبح وتی کارا بگر گڑا۔ کاہاں لائن ہلاس کنے۔ ہاں۔ پدا اودا رواں پس بھی دوشگی ہم بھی، میچینگی ہم بھی۔ او شر ایں۔ کاہاں لائن ہم بارے۔ کاہاں لائن رواں۔ جلدی کہ ٹیم بھی شتا۔ میرا پسند دوشا۔ کرا گونے؟ او کرا گونے۔ یا گونے پسند دوشا بارے۔ او بیا۔ بارے بابا۔ بس درو کام۔ کجام نیست بھائی دوست؟ یہ دکان۔ یہ دوستی ہے؟ ہاں۔ میچینا پر اندر روان دگی۔ یہ پدا پدا میچینا۔ یہ پدا دوستی ہے؟ دوستی ہے بھائی۔ ہمیشہ بگری بولو۔ ترا سیٹ پاری پدا داری نہ داری۔ منا زوری تا زوری جا زیادہ۔ سیٹ ترا دوشگا من بگندی۔ نہ بروں۔ سیٹ ترا بگندی مشکل ترا بداری۔ گڑا بنا بارے پسی میچی نا، پسی میچا دوشگا من نہ مری نا۔ مراد تو گوشتا کہ سیٹ سک سیرے و سیٹا را باز مال است، بارے مال و لوگ کجا، بارے من پیش دار۔ بیا رہوں ترا سیٹے لوگا پیش داری۔ او برم بارے من پیش دار۔ ای ارباب کرا والا لوگا۔ اے کرا داتگنتی۔ آو، ای کرا داتگنتی۔ آو۔ جندے لوگ کجا ما؟ جندے لوگ ایشاں۔ جندے لوگ انتی، ہاں؟ آو، ای جندے لوگ انتی۔ شوقے لوگ آ، سکے شریں، ہاں؟ آو، ای جندے لوگ انتی، ای گاڑی انتی اوشتاتا۔ ای ارباب گاڑی انتی اوشتگا جاگہ انتی۔ ای ارباب سجے ای گیٹ ارباب لوگاں۔ ای ارباب گیٹ، ہاں؟ ہاں، ای چار گیٹ ہاں، ہاں۔ ارباب گاں۔ ہاں۔ ہاں، ای ارباب درا سجے سیولا۔ سیول ارباب گاں۔ ہاں، ای سیول درا ارباب گاں بھی، ای سیٹے گاں۔ ماشاءاللہ، ارباب سیر ہیں۔ ہاں، سیر ہیں۔ درا سیٹے گاں۔ ہاں، ای درا سیٹے گاں۔ سیٹ ماشاءاللہ شر ہیں۔ بیا روان، بیا روان۔ کاراں سرا اور باز دیری ملک ہے۔ منا 10 سال بھی میں ملک توکا کارا ہوں۔ ہمیں سیٹ ہے کر رہا ہے۔ یہ ہم یکے سیٹ ہیں، ہو۔ فون ہی آئے گئے بارے۔ میرے بارے۔ سلام علیک۔ ٹیٹ وش برابر ہے۔ شکر ہیں وش برابر ہیں ٹیٹاں۔ کار و روزگار، او شر ہم کار و روزگار ہوں۔ او سیٹ جمعہ باغا کار ہوں۔ او بچک کی ہستیں دیگه ہمکاری نامی مراد ہیں۔ او شر ہم۔ خیر و وشاں برابراں۔ او صحیح شر وشیں گڑا۔ اوکے۔ کئے دن ترا فون کو؟ ای منی برات منا فون کو۔ او منی برات نام وقار ہیں۔ ٹیلیفون نمبر ایشیں، ای نمبر بزو تی کرا ایر کن۔ من دے نمبر زوری پہ اون کار بھی۔ او، نمبر بھی ہم۔ سبزیاں برو، بزور برو، سیٹے لوگا رسیں۔ سیٹے لوگا برگی، ہاں؟ ہاں، بلے سیٹے لوگا برو۔ ہاں، شر۔ سیٹھ ہمدیں؟ سیٹھ ادا نہیں۔ اے مراد سبزی داتاں کہ سیٹھ لوگا رسینی۔ ما سیٹھ نوکیں بچکو، منا داشتگاں باغا کاراں۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا، ہو مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ ابا مرچی دا بچکی اتکا، چونیں بچکی بوتا؟ سبزی آرتگا؟ اے سبزی گونا۔ مراد ءَ را داتا، مراد ءَ سبی منگو سبزی ہم بچن۔ رائے دے نوکیں بچک ءَ را داتگ انتی گڑا حیات ءَ را، حیات ءَ آرتگا۔ شر ہم گڑا مر کمو آرام کی، سخت دم برتا۔ ابا گڑا تو پتہ باغ دی مرا بے۔ انشاءاللہ اللہ زندگی دے باندے باغ رہیں۔ تو باغ رہے گڑا من برگو باغ دی رشت کو چکری جنی۔ انشاءاللہ بغیر قضا۔ شر گڑا ہم مر کمو وقت آرام کنی۔ سبزیاں رسینت لوگا؟ سیٹھ سبزی من رسینت آوا۔ جی سیٹھ چی کول حال کو؟ سیٹھ جند اودا نیا، ما دروازہ ٹکے یک جنکی درات۔ ای جنک سیٹھ چی ہیں؟ ای سیٹھ لاڑکیں جنکیں۔ چکنتی؟ او یکیں جنکنتی، پدا لاڑکیں بھی۔ ارے بیا رو بارے ورگی ورانو۔ برم گڑا نان ورم۔ پد زمانہ تئی دوچانی وڑا زیبا بی، بے گئے نود تئی زلفانی سلام۔ چی حال شباب؟ جوڑے؟ چی حال مراد؟ جوڑ وشے، برابر ہے، طبیعت وشے؟ شکر ہے۔ یہ حال کا شبیہ ٹیٹ ہے؟ شکر ہے، برابر ہے۔ پسانا کاو قدیم کو؟ پسانی کار ہلاس کتا۔ آپ ماپ داتگاں، کار داتگاں، نو بیگہ واسطہ کار ہوں۔ چلو خیر۔ کار ہلاس کتا۔ گڑا مارا پسانی بر چکرے جنی۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا، او جنے شرگل بیا۔ تو ابا برو میں باغا چکرے جنی۔ شر گڑا مارا پسانی نیمگا۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ اے تو بیا بنا باغا کر لیمبو بچن بدے۔ او شر مکائیں۔ لیمبو ایشیں باریں، برو کاغذے زوریں باریں۔ باری بچاری تیری تیری۔ شرگل باریں پتا ترا نام گت کتا؟ پتا تنیگا منا نام گت نہ کتا۔ او۔ تو باریں سور، تو باریں ترا دشتار است نی؟ اناں ما سور نہ کتا و منا دشتار تنگا نی۔ او منی دل تئی گوما لگتا، باریں ما قاصدے راہ بدیں، تئی پت منا باریں زوری چون کن، تو باریں چون ئے؟ منی بھی دل تئی گوما ایں، ما نزانی پت ترا زوری نزوری، تو وتی قاصدا راہ بدے۔ او شر، بل تو وتی موبائل نمبر منا بدے، موبائل نمبر تی ما زوری۔ موبائل نمبر میں جلدی جلدی بزر، پت بیتے میں جندا کشی۔ ہاؤ۔ موبائل نمبر ایش آخری 0 ہے نا؟ آخری 0 ہے۔ جلدی جلدی کا، پت بیٹسی کو، پت پسند سر تو جندا کشی۔ او ایشیں۔ تی نمبر مزو، بزوتی موبائل ہیں۔ یہ تی لیمبوان۔ تو من پتا ٹیلیفون کنی۔ تو من ٹیلیفون کو لیمبوان بدے۔ منی پت دمانے بعد رسی کو مار رہی۔ او شر رہے۔ پتا منی تی ملاقات بھی۔ او شر۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ چہ چمو پیداکیں گوں چہ لنگے پادگا و دگہ لنگے گونی۔ او چندئی ازنا پیداکاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے یار؟ چی حال ہے؟ خیر برابر ہے؟ طبیعت وش ہے؟ انچا ابو باری چی آتکگے مرچی؟ ما چوکی ہے دستی بانزی واسطہ آتکگا۔ جا گڑا چوکی جنن نے بیا۔ کبرا ابو تو میں نے برے۔ اچھا یار، دستا گشاد دار کہ سیٹھ بے مارا خبر کن۔ آؤ، بارے بجا۔ ناکو اولی دستا اشتے جاتی شیا۔ کان ہے؟ خاندانی اشتے جاتی۔ اے اڑے اشت۔ مرا دستا گشاد دے چونے چبو ترا بے با۔ اے اشتے۔ چبو مرا برتو کا؟ اے خاندانی اشتے۔ اے نا، کمشی جانوکی نہیں۔ خاندانی اشت۔ اے اڑے اشت۔ وہ گائے ناکو۔ اے اشتے۔ ہاں، اے با ہاندانی اشتے۔ اے بچا یار، اشت، اشت ما اشتے کا؟ اے ہاندانی اشت۔ بجان، بجان مراد۔ اڑے اشت کن دے۔ اونے کہ چبو ترا بے با۔ اے اڑے اشت۔ اے ہے۔ اے اشتے۔ سیٹھ رسید۔ سیٹھ آ؟ شاباش، شاباش، شما کار ہمیشہ دلار وش تو شما کا برگا ہے، پسانی کار ہے۔ چبو تو گوتی لنگی پادگا وقت کاری موئنے تو بچکانی عادت ارے برباد کش کتا۔ بتا رہا ہے ترا ہمارے۔ کش درا میں بدا چک چک تے۔ وای بچک کار نہ کش، ما بیام دشنی گو من دے چونکی بجنے۔ آیا تو برو ورگی اٹکاں۔ ہاں۔ ما رویں پساں چاری بارے پسانی آپ ہست نیستیں۔ ہاں، شر۔ پساں آپ نہیں، پساں آپ بھی دئی گنو۔ ہاں، صحیح۔ سیٹ بھی اتکا، ما سیٹے کرا بھی چکرے دئی نو۔ ہاں، شر۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ مراد جوڑ ہے، برابر ہے، طبیعت وشیں۔ چی حال ہے، ٹھیک ہے؟ سیٹھ تو پریشان ہے چو، ما بگندے آرچی چوکی ہے، کتا بگندے؟ اے نہ، چوکی واسطہ پریشان نہ، کمو شر گل جانی طبیعت شر نہ، دوشی تے جان مان درد ہیں، ہمائی واسطہ کمو ذہن شر نہ، سوچگا ہمائی واسطہ، دیکھے شکر ہیں اللہ، ہچ مشکل نہیں۔ چل اللہ خیر کن۔ بے شک خیر کنو کما، تو برو تی کار نے ہوگا، مر رہی پاساں کمو چاری بر رہی۔ چل۔ مراد سیٹے کرا شتے؟ ما آو سیٹے کرا شتوں۔ اول چی کلا وال کو؟ سیٹ دگہ کلا وال نکو۔ سیٹ جنکے طبیعت شر نہ، سیٹ پریشان ہے۔ ہاں۔ ہاں۔ چل تو ورگی اٹکا مر رہی، آ مشین، مشین بند۔ ہلو۔ چون ئے شرگل؟ او مراد اتکا، اشی تی پتار میں دیتا، طبیعت شر نہ بوتا، اشتی کمو بیمار ہیں۔ او بیمار نہ ہیں، ہاں، شر ہے۔ او شکر ہے۔ او ما کمو تئی کرا آئیگی ہیں، تئی گوما ملاقات کنگی ہیں، ملگی ہیں۔ بیائیں۔ او شر ہیں گڑا۔ پت ادا نہ ئے؟ پت دعوت اشت، شپا کایاں۔ گڑا شر ہیں، گڑا من کائیں۔ او پیدا کن کائیں، درو کائیں۔ پد زمانہ تئی دوچانی وڑا سی۔ وابی۔ چہ ما ہمے واسطہ ترا پون کت، تئی گوں ملگ لوٹیں کہ ما یک نشانی گپتا وتی دوستی ءَ تئی واسطہ آرتا۔ یاری وتی نشانی من بدے۔ مئی نشانی، مئی نشانی اے چلہ ایں۔ من وتی دستا گوں دستا دے۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا، او مارا۔ او ما مردمے ہمو قاصد کنیں۔ او تنگہ ما مردار گوشتا، مردا منا جواب نہ داتا۔ تو وتی مردمار قاصد را دے۔ نا، شر ما گوشتا نا، ما پدا راہ دیں۔ شر۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا، او مارا زیبائی بنگ۔ من دیما منی ادا چو مکاں، منا حسن وتی فدا چو مکاں۔ من دیما منی ادا چو مکاں، منا حسن وتی فدا چو مکاں۔ تو اگاں زانے نبی گوں تو وفا، تو اگاں زانے نبی گوں تو وفا، سرا صدقاں وتی ہوا چو مکاں، سرا صدقاں وتی ہوا چو مکاں، منا حسن وتی فدا چو مکاں۔ مراد، من ترا ہبری بگوشیں۔ گپا بارے بجا۔ گپ ایشیں کہ ما یک مردمے قاصد کتگا، آ مردا منا جواب دا۔ منی باریں کارا تو کت کنے یا نہ کنے؟ تو وتی باریں کارا بگوش۔ منی کار ایشیں کہ ما سیٹھئے جنکئے سرا پستگوں و سیٹھئے جنک منی سرا پستا۔ منی نوں سانگئے ہبرا تو سیٹھا پہ بر۔ من نوں کجا شرما برویں سیٹھا را بگوشیں تو حیاتا زامات بکن۔ تو منی گپا زورئے، سیٹھئے جنکا چہ وتی دلا بکش، اگاں منی براتیا کنے۔ تئی درد و گماں بیچاڑ نشتا، تئی درد و گماں بیچاڑ نشتا۔ السلام علیکم مراد۔ وعلیکم السلام۔ چے حال ہے؟ جوڑ ہے، وش ہے۔ تے برابر ہے، طبیعت وش ہے؟ شکر ہے۔ تئی سیٹھ کجا گورے؟ پہری۔ من کاری ہستے سیٹھا۔ برو باغا چکر لگائیں سیٹھا مون گندے۔ باغے تہائیں؟ ہاں، چدن چو اے راہ برو، چو تو چو گندے سیٹھا۔ شر۔ ہاں، شر ہیں، شر ہیں، انشاءاللہ مشکل نہیں۔ شر ہیں، من ترا پدا رندا حال و احوالی کنیں نوں ما۔ مرچی چابو پدا پیدا کی۔ شر ہیں، من ترا رندا پدا گپ جناں انشاءاللہ۔ وشیں مردمے آئے گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چابو چون ئے، جوڑ ئے، برابر ئے، طبیعت وش ئے؟ شکر الحمدللہ۔ حال خبر ئے، مرچی پدا چوکی اتکگے؟ ما چوکی نہ اتکگا مرچی۔ ہاں۔ من کاریا پر تو اتکگوں، قاصدی اتکگوں۔ گپا بجن باریں۔ ما اے وڑا قاصدی اتکگوں، سیٹھ موسی منا راہ داتا۔ بلے۔ سیٹھ جمعہ کرا برو۔ ہاں۔ ما انچو اتکوں تئی کرا، موسی گوشتا منی چکا پہ، وتی چکا پہ سانگا بزور۔ اچھا، سانگے واسطہ ترا منا قاصدی سانگے کتا۔ واسطہ راتگے چبوا۔ بس شر، انشاءاللہ من پہ ترا وا پونے جی حال و احوالے کنی۔ شر۔ شر، موسی بگو انشاءاللہ بگو دلجمی تر داتگے۔ شر، شر۔ من ترا پون کنی انشاءاللہ۔ شر۔ وشیں گڑا۔ شر۔ سلام کن موسی۔ ہلو۔ سلام علیکم۔ سیٹھ جمعہ چی حال ایں؟ ٹیٹ ئے، برابر ئے، طبیعت وش ایں؟ ہاں۔ ایری تو منا فون کتا؟ ہاں، شر، شر، من موسیٰ کلاہان دئی۔ شپ من کرا رہی کلاہانی تئی دئی۔ شر، شر، اللہ سلامت کتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹھ موسیٰ چی حال ایں؟ ٹیٹ برابر، طبیعت وش ایں، برابر۔ شکر ایں، شکر ایں۔ بلے حالاں بدے تو خیری؟ ما ایری تو منا کلائی دا۔ جی، جی۔ سیٹھ جمعہ منا انو پونی جا۔ جی۔ تی چک پہ سانگا ما زرتا۔ جی۔ شپی بیائے منی لوگا زاماتیا۔ شر، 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 شر۔ شر، شر، اللہ سلامت۔ شر۔ شر، گڑا ما روگا۔ شر، نہ رہتے؟ ما رویں۔ شر، اللہ۔ مرچی شرگل جانی زاماتی مردم آئیگی، چر تو آپ تامے کنے مردم۔ گیٹ ٹکگا، برو بچارے برے ہمیں نیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ۔ سیٹھ موسیٰ تو جوڑ ئے؟ جمعہ تو جوڑ ئے؟ طبیعت وش ایں؟ صحیح جوڑ بوتگے؟ شکر اللہ منے۔ منے واجہ منے۔ چونے واجہ؟ جوڑ ئے؟ برابر ئے؟ جان وش ایں؟ شریر جوڑ ئے؟ چک جوڑ وش ایں؟ درا وش خیر برابر۔ اللہ برا تکلیف بکن گو آپ بیار گو۔ الحمدللہ، شکر ایں اللہ احسان، تو الحمدللہ چون ئے، تو چون ئے، نرم نازرکیں زندگی۔ شکر ایں، چلگا، شکر ایں۔ اللہ خیر بکن۔ بر، بر، ما وارتن بر۔ دگہ بر تو آرام دے سیٹھ۔ خیر واجہ۔ ما اتکگوں واجہ، تو بلکیں چہ بوت حال داتا۔ جی ہو، شبو اتکگ منی کرا حال۔ ما اتکگوں، مشے تو ہاں کتا۔ جی ہو۔ تو چی گوشے گڑا باریں تئی مال قصہ و کردار سانگے کا بہ بند کہ۔ تو اے سیٹھ موسیٰ کہ مردم کہ یکے گوں براتی کن گڑا مال و دولت نہ چاری۔ جی بالکل۔ باقی تو ہر چیز دے تئی وتی عزت ایں۔ بالکل راست۔ صحیح ہے نا؟ باقی اے چیز واسطہ کہ من کہ زرتا من تئی بچک دوست بی، شریں بچکی وانگا ایں۔ تئی لائقی وجہ۔ آئی ءَ جست و پد کتا مردم آتیں جری یکے برا ایشی نہ کتا۔ شریں، شریں چکے۔ باقی زورگ ءَ نوں آ ٹیم ہر چیز شما دئے، شما وتی عزت ایں۔ واجہ ہمے چک شما وتی لوگا کئیت، جی ہو، بالکل۔ ایشی واسطہ من ہچ انکار نہ، انشاءاللہ۔ ہر ٹیم کہ شما چیزے پروگرامے چیزے بنائیں، کلی من حال احوال بکنیں۔ ہفتگے ساری۔ گڑا من چکیں دے زاماس۔ انشاءاللہ بغیر قضا۔ مہربانی واجہ۔ مرا تکلیفی بے گو چاہ و بسکوٹاں بیار گوں۔ تکلیف مہ۔ نہ، ہچ تکلیف۔ ابا، اے چونیں مردم اتاں؟ اے سیٹھ موسیٰ ءِ زیت ءَ اتکگ اتاں۔ اے چی اتکگ کاریا؟ نی وتی چکے واسطہ تئی لوٹگ ءَ اتکا۔ ما سیٹھ موسیٰ ءِ بچکا نہ گراں۔ تو گنوک ئے؟ تو اے گپ ءَ جن کہ سیٹھ موسیٰ ءِ بچکا نہ گری؟ ابا، منا کہ دوست نہ بی، ما حیاتا گراں، اے منی زندگی سوال ایں۔ ما ایگو زبان کتا۔ تو زبان کتا، بلے زندگی منا گوازینگی۔ تو کئے را گرے کہ ایشی نہ گرے؟ ما حیاتا گراں۔ کجام حیات؟ حیات ہمے کہ تئی باغا کاریں۔ تئی سرے او شتا۔ کہ تو شما حیات ءَ گری، حیات ءَ تو ما پجا نیار کہ اتکم نی کرا کارا، تو ہمیشی گوں سانگے گپا جنگا ئے۔ چی ابا زنے وارے غریبے، منا وتی زندگی منا گوازینگی۔ ترا زندگی گوازینی، منی مقابلہ مردم نے، سیٹھ موسی منی مقابلہ مردم، بچک وانگا، شریں بچکی۔ تو ابا دولت مال زر چارگا ئے، زد مکن ہرچ گپے سرا۔ گپے سرا زد مکن، تو انچیں گپ جنئے کہ نبوتگیں گپ جنگا ئے تو۔ ابا تو زانے تئی کار زان۔ چے بو ترا؟ چے بو؟ شرگل! شرگل! شرگل ترا چے بو؟ شرگل! من نزاناں کہ تو اے وڑ کرے شرگل جان۔ من بزاں تو اے وڑ کرے، من زندگی اے وڑے قدمے چست نہ کتگ۔ من وتی پہ کول ءَ پدا تئی زندگی ءَ برباد کو۔ ترا چہ ابید من زندگی ءَ چے کنی؟ من کئی واسطہ جمع کتگ، کئی واسطہ کاراں من؟ یا اللہ، من چونیں من غلطی منی گوما بو پاکیں پروردگار۔ شرگل! شرگل! ہاں یار، تاپے دائیگا ہے؟ او مراد بارے حرکت کجام کو بوتگے؟ ما بوتگوں مرچی سیٹھ ءِ لوگا۔ ہاں۔ ہاں۔ دگہ بار ہرکاں ایری۔ سیٹھ ءِ لوگا شتگوں، بزو چاکلیٹے بار۔ چون چاکلیٹے؟ سیٹھ ءِ لوگا مرچی سیٹھ ءِ جنک ءِ زاماتی بوتا۔ سہی بچکا منا سیٹھ ءَ لوٹائینتا، ما ہمودا شتگوں۔ مارا زیبائی بنگاں۔ وا چاکلیٹ ءَ وری دل۔ چاکلیٹ ءَ ور، اللہ مزنے، پریشان مبو، دنیا بلائی۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ السلام علیکم مراد۔ وعلیکم السلام۔ چے حال ہے؟ جوڑ ہے، وش ہے۔ برابر ہے، چے حال ہے؟ ٹیٹ برابر، طبیعت وش ہے مراد؟ ہاں، بنے حالاں بدے۔ حال ایشیں، ما سیٹھ موسی کرا نندوک اتاں۔ ہاں۔ بدیں حالی چکر رگا ہیں۔ ہاں، چی حالی بارے؟ حالی چکر رگا ہیں، سیٹھ موسی کرا پون یا جمعہ کو پون۔ ہاں۔ شی منی جنکا زر وارت۔ اڑے، ما انو کہ ہمودا بوتوں پیداکوں۔ ما نہ دے، انو ما سیٹھ موسی کرا ہمیں کلان ما۔ اڑے۔ ککیں باری آئی۔ حیات ترا چی بو؟ پاد اللہ خیر کا۔ حیات۔ حیات ابھی جس کا پاد حیات۔ پاد۔ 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 کم تھوڑا پاد آئے دے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وقار تو ئے؟ ہاو، ما وقار گپاں۔ تو بیا، وتارا باندا رسیں، تئی برات سرا شر نہیں۔ شر مچی ٹیم شتا، باندا ما درکائیں بسا ٹیم بیا کائیں گوں۔ تو چون بکاں؟ من تئی جاگہ نزانی، من کائیں، ترا من پونے جنی گڑا منی دیما بیا۔ تو خیالے بکن گوں، من باندا کائیں۔ شر یعنی وشی وتی پارٹیا بکن۔ تو سلام۔ شر باندا الم بیا۔ شر۔ ہلو، مراد چے حال ایں؟ ٹیٹ ئے برابر ئے؟ ما ادا شیولانی کرا اوشتاتگوں۔ تئی باغا نزانی، تو بیا ادا شیولانی کرا۔ ما ادا شیولانی کرا۔ جاگہے ساز سواساں گوں مئے مان اڑاں جاگہے۔ پادا لالا پریشان مبو، ما اتکوں، اللہ خیر کن۔ ترا ملا ءَ گا بریں، ڈاکٹر ءَ گا بریں، ترا علاج کنی، ہرچی زر مال مئی رو ترا مریں۔ علاج کنی، پاد رواں لوگا نوں۔ بیا لالا رواں۔ مارا زیبائی بنگانی ملاراں۔ السلام علیکم مراد۔ وعلیکم السلام۔ مراد چی حال ایں؟ جوڑے وشے، برابر، طبیعت وشے؟ شکر ایں۔ برے حیاتی حالاں بدے۔ حیات شر نہیں، ساری شر نہیں۔ ساری شر نہیں؟ ہاؤ، خراب ایں۔ ہاؤ۔ ہاؤ۔ برے گوں نشو کجا برگا ایشرا؟ براتی بھی اتکا، براتی با ڈاکٹرے گا بارتی، ملا گا، میاں گا بارتی، کجا بارتی من برے من ملا، من درگیتکا یک کو ٹکی۔ برو بیار ملا گا برائے بچا۔ ما اے مردا پجا نہیں یاری، واقعی نو تو شے برن نہیں، برن نہیں۔ در نگر ملا کر رو نگر۔ شر انگڑ برن۔ پد زمانہ تئی دوچانی وڑا زیبا بی۔ بیگہ نود تئی زلفانی سلاما بیایاں۔ گوات ہر روچ بسندی وتی کوشی تاہی پاتئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملا چے حال ایں؟ ملا جوڑ ایں، ٹھیک ایں، ٹھیک ایں، برابر ایں، ٹھیک ایں، برابر ایں، طبیعت وش ایں۔ دگہ چہ بوتو حال کن باریں؟ شکر الحمدللہ، اللہ رحم کتا۔ تو شری ٹیٹ بیتگے؟ شکر الحمدللہ۔ تو چہ کجا پیداک ئے؟ چے حسابا پیداک ئے؟ ما ایشی بچکی ما آرتا راس الخیمہ چی، بچک گنوکے سرا شر شر نہیں۔ جی ہو۔ بچکے نام حیاتی، ماتے نام من ندانی، براتے گونی، برات ترا ماتے نام گوشی، ماتے کہیں تو ایشی حسابا بکن۔ اچھا۔ سرا شر شر نہیں، دو ماہ بھی انچو مریض ایں۔ بلے۔ شر گڑا۔ ابا ماتے نامی کہیں؟ جندے نام حیاتی ترا گوشت کو چبو؟ شر، حیات وہ ٹھیک ہے۔ ہاں، ماتے نام شربانو ایں۔ شر ابا، اے جنی گنوکی و نہیں، اے اصلی عشقی گنوکی۔ عشقی گنوکی؟ ہاؤ۔ ما تائیدی کہیں دئیں نہیں۔ ہاؤ۔ نو آ گو اللہ حوالہ ایں۔ ہرچی کہ خدا بکن پدا۔ منی مت تائیدی لکھ کو دے گی۔ شر تائیدی بدے۔ اللہ بکے خیر کا ملا۔ کہ صبح کہ بیگا ایشیا تائیدی کنے گوٹا دیے۔ ایشیا گورے دے۔ گورے دیے۔ ہاں، ملا من سوچ داتا۔ شر گڑا انگو بیا تر دستا بریں بڈا جا کمو دمو کن ترا۔ کمو دعا گوش جا، بیا تا دمے بکن۔ شو، شو۔ اللہ خیر۔ شر ملا کرا وتی دستا پیش دار نو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بکر چی حال ایں؟ ٹھیک ہے، برابر ہے، بمباٹے۔ طبیعت وش ایں؟ بارے تو حال کا مرچی ایری رات کی ہے؟ ایری ما وات کو تی بابا گنوکیں کہ حیاتی چیئے گرگا حال ہے۔ حیات چون گڑا؟ حیات شر نہیں، گندے تر روچ پر روچ گندے تر بوا نہیں، ملا و چا بوا مارا رد دا۔ منی زر بھی شتا۔ من شرا مارچی کنی، شے من باز پریشان کتا۔ منی کار روزگار درا شتگاں، سجے روچا من ہمیشی سرا پانی گیاں۔ ما نو دکان روگاں تو کائے گوں بیا رواں۔ شر منا بھی دکان کار ہے۔ من روگی حیاتی واسطہ کم سامان بھی گرگی۔ شر گڑا منا بھی کائے۔ شر بیا رواں گڑا من۔ مراد منی برات تئی کرا کار ہا، ما ملا گا بو، ملا گو کہ ای جنی گنوکی نہ، عشقی گنوکی، تئی ہم کار بوتا، ایشی چی واقعہ بوتا، بھائی من قصانی بگوش۔ بلے تئی برات یک روچ اتکگا منی کرا، مر کارا بدار۔ گڑا ما ہمیشیں تئی براتا را کارا داشت تو ما یک جاگہ کار کت و سیٹے جنک شت و آتک باغا۔ ہاں۔ شت و آتک و بزاں ایشا دوئیناں بزاں ہمودا ملکائی کتا و وت ما وتا و دوئیناں چی کتا، مشورہ کتا کہ من ترا گری تو منا بگر۔ ہاں، دوئیناں دوستی کتا۔ ہاں، دوئیناں دوستی کتا۔ گڑا ایشی سیٹا وتی جنکارا موسی بچکے کرا زامات کو۔ ہاں۔ زاماتا چہ پد سیٹے جنکا زہر ہوا۔ ہاں۔ سیٹے جنکا وتارا کشت۔ ہاں۔ ہم کشگا چہ پاد ہمے بچکے جند ہمائیں بگڑتا تی براتے۔ ہاں، جنکے مرگا بعد منی برات بگڑتا۔ ہاں، بگڑتا سرا شر نہیں، ہمائیں دیمگو خراب ہیں، سری شر نہیں۔ یعنی مولا گوا کہ جنی گنوکی نے، عشقی گنوکی، بزاں اے واقعہ بوتا۔ ہاں، اے واقعہ ہمیں بوتا، ہاں، برات شو۔ برات تچ کہ منی برات شو گار۔ بے تو نباں چو مکان، کمی ترا چاراں بیا، بے قراراں بیا، مگاراں بیا۔ کمی ترا چاراں بیا، بے قراراں بیا، مگاراں بیا۔ پرچا من یل کنے، توکا دل ءَ تل کنے۔ عشق ترا لعنتیں، ہینو کجے حالتیں، ہمے و تئی محبتیں۔ پورا گوشے قیامتیں، تو برو ترا نو اجازتیں۔ منی دل ءَ چی گوزی، من ءَ دوست بی منی نبی۔ منی دل ءَ چی گوزی، من ءَ دوست بی منی نبی۔ پرچا من ءَ یل کنے، توکا دل ءَ تل کنے۔ حیات، ترا چی بوتا؟ حیات۔ اے کلاس انت۔ اے درا سیٹھ ءِ کار بوتاں۔ سیٹھ ءِ جنک بھی شو، سیٹھ ءِ بچک بھی شو، تی برات بھی مو۔ سیٹھا مرچی اگا اے کارار مکتینے، اے زدار دلا مداشتینے، مرچی اے نوبت نہ اتکگا۔ من ءَ دوست بی منی نبی، منی دل ءَ چی گوزی، من ءَ دوست بی منی نبی۔ پرچا من ءَ یل کنے، توکا دل ءَ تل کنے۔ توے منی جان نپس، ترا وتی فکریں باز، چو تئی وڑا مبات کا۔